السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اے سی راجدھانی دی کہاݨی وے۔ اڄ رمضان شریف دا چندر ڳئے ݙس تے خلق خدا جیڑھی ہے، او نکتھی ودی ہے خریداری واسطے۔ ایویں لڳدا پئے جیویں سبھائیں کوئی عید ہووے۔ حالی تاں رمضان شریف دا پہلا روزہ ہووݨے۔ اے رش ملاحظہ کر گھنو۔ اے اسلام آباد دا مضافاتی علاقہ ہے جتھاں میں آیا وداں۔ تہاکوں ݙکھیندا پیاں بارہ کہو دے وچ اتنا زیادہ رش ہے۔ لنگھدے پئے سے، میں تہاکوں ݙکھائی ڄلوں کہ اسلام آباد دے وچ اے سارا رش جیڑھا ہے، اڄ پہلی رمضان ہے، حالانکہ بائی پاس بݨ ڳئے بارہ کہو دا، مری تے باقی علاقیاں وچ مظفر آباد وغیرہ ونڄݨ واسطے لوگ بائی پاس یوز کریندن، لیکن اڄ غیر متوقع طور تے ایں ٹائم اتھاں رش ہے اٹھال چوک بارہ کہو دا۔ اے ہے راجدھانی دی صورتحال۔ باقی میڈیا دے اتے خیر خبراں اوہے ہن۔ یوکرین دا صدر جیڑھا ہے زیلنسکی تے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی جیڑھی ملاقات تھئی اوول آفس دے وچ تے جھیڑا جھٹا تھئے، او جیڑھا ہے اڄ نہ صرف پاکستان وچ سوشل میڈیا تے بلکہ عالمی میڈیا تے سب توں وݙی خبر زیلنسکی تے ڈونلڈ ٹرمپ دا جیڑھا جھیڑا ہے اوندی ہے۔ لوگ اوندے تے طرح طرح دے تبصرے کریندے پئن۔ کجھ لوگ اے خیال کریندے پئن کہ زیلنسکی جیڑھا ہے مسخرہ ہے تے اوندے حرکتیں دی وجہ توں اوندے نال اے کجھ تھئے۔ تے کجھ لوگیں دا خیال اے ہے کہ ڈونلڈ ٹرمپ جیڑھا ہے او رڄ کھادا ہوئے انہیں، ایں ڳالھوں جیڑھا ہے ایں ڳالھوں انہیں ایں طرح دا بیان ݙتے۔ امریکی جیڑھا نائب صدر ہے، انہیں وی بیان ݙتے تے امریکی صحافی نے وی کوئی عجیب سوال کیتن۔ انہاں سوالاں دے اتے وی سوال چاتے ویندے پئن کہ آیا فاکس نیوز دے جیڑھے صحافی ہن، غالباً فاکس نیوز نال ہی تعلق آ انہاں دا، سوشل میڈیا تے ایہو کجھ چلدا پئے کہ انہاں دا سوال ہا زیلنسکی دے لباس دے متعلق کہ اے کینجھا لباس تساں پایا ہو، تہاݙے کول سوٹ کائنی؟ ایندے اتے وی اچھی خاصی بحث تھیندی پئی ہے سوشل میڈیا دے اتے۔ لوکاں دا خیال اے ہا کہ ایں طرح دا سوال بݨدا نہ ہئی۔ ظاہر ہے ہر ملک دی اپݨی ٹریڈیشن ہے، روایت ہے، ویسے وی شخصی آزادی ہے ہر بندے دی۔ اے سفارتی آداب دے خلاف ہا، ایں طرح دی جیڑھی گفتگو تھئی ہے اتھاں۔ تے کجھ لوگ جیڑھے ہن ایں ڳالھ دے اتے ڈونلڈ ٹرمپ کوں شاباشی ݙیندے پئن کہ انہیں جیڑھا ہے صحیح اوقات ݙکھائی ہے یوکرین دے صدر کوں جیڑھا امداد دی خاطر اتھاں آیا۔ اوندے بعد ول خبراں اے وی آندیاں پئن کہ زیلنسکی نے، بلکہ ڈونلڈ ٹرمپ نے آکھیا کہ توہین کیتی ہے امریکہ دی، زیلنسکی نے اتھاں جیڑھی گفتگو کیتی ہے۔ تے زیلنسکی جیڑھا ہے اپݨے رویے دی، اپݨی گفتگو دی جیڑھی اتھاں کیتی ہے، اوندی معافی یا معذرت توں وی انکار کیتے۔ دنیا دے وچ جیڑھے ممالک ہن، او خاص طور تے یورپ دے تے لاطینی امریکہ دے، او زیلنسکی دی سپورٹ دے وچ سامݨے آ ڳئے ہن۔ انہاں نے ہر قسم دی مدد دی حمایت کر ݙتی ہے۔ دنیا دے وچ اے ہک غیر متوقع صورتحال ہئی جیڑھی سامݨے آئی ہے۔ ایندے اتے ہیڈ لائناں جیڑھیاں ہن چلدیاں پئن مختلف۔ لوگ جیڑھا ہے تجزیے کیتی پئن، تبصرے کیتی پئن، ہیڈ لائناں بݨائی پئن کہ جی جناب ڈونلڈ ٹرمپ نے زیادتی کیتی ہے۔ کوئی آہدن کہ زیلنسکی نال چنڳا تھئے، انہیں آخر ڳیا کیوں ہے اتھاں؟ بہرحال، اے ساریاں ڳالھیں، ساریاں خبراں جیڑھیاں ہن، چلدیاں پئن میڈیا تے، سوشل میڈیا تے۔ ایندے اتے اے حال ہے زیادہ رش دے وچ۔ لوکیں دا ہی اپݨا اتھاں اصول ہن۔ باقی پاکستان دے وچ صورتحال جیڑھی ہے تہاݙے سامݨے، مہانگ ودھ ڳئے۔ جوں ہی رمضان دا چندر ݙسے، اتھاں مار کے ہر شے دے ریٹ ودھا ݙتن۔ سیب، کیلا، مالٹا، امرود، کھیر، ݙہی، چکن، مٹن، بیف، غرض کیڑھی شے ہے جیندا ریٹ نہ ودھیا ہوسی؟ اور ریٹ تھوڑا وی نہ، ٻہوں زیادہ حد تک انہاں نے ریٹ ودھائن۔ تے حکومتاں دعوے کریندے پئن کہ او کوشش کریسن کہ او ریٹ جیڑھا ہے کنٹرول ریٹ تے لوگوں کوں چیزاں ملن، لیکن مارکیٹ دے وچ جیڑھی صورتحال ہے تہاݙے سامݨے ہے، تساں خود وی ظاہر ہے خریداری کریندے ہوسو اپݨے شہریں دے وچ۔ جیڑھی تساں خریداری کریندے ہو، جیڑھے ریٹ تہاکوں اتھاں ملدن، اوندے تے تساں کتنا مطمئن ہو، کتنا نیوے، اے تساں آپ وی ݙسا سڳدے ہو ایں ویڈیو دے تلے کمنٹ کر کے ݙس سڳدے ہو کہ تہاݙے شہریں دے وچ مختلف چیزاں دے ریٹ کیا ہن۔ اتھوں دے ریٹ جیڑھے ہن، او وی تہاݙے نال اساں سانجھے کریندے رہ ویندے ہیں۔ کریسوں وی سہی، کل اتوار ہے، اتوار بازار، اتوار منڈی وی ویسوں۔ تے اے سامݨے ہک وݙی مارکیٹ آ ڳئی ہے اسلام آباد دی۔ ایں مارکیٹ دے اُتے ݙیہدے ہیں کہ خریداری کر کے، امتیاز سپر مارکیٹ ہیکوں آہدن، ایندے وچ ݙیہدے ہیں کہ کیا کہانی ہے، کیا صورتحال ہے۔ اے جناب امتیاز سپر مارکیٹ تہاݙے سامݨے، رش ہے اتھاں بے تحاشا گݙیاں دا۔ اتھاں کوئی جاہ لبھدی ہے تاں کتھے کھڑیندے ہیں، ورنہ ظاہر ہے گݙی نکلے تاں ول ہی ہے۔ اے ہے صورتحال جناب، رش بے تحاشا۔ ایں رش دے وچ خلق خدا رمضان شریف دی آمد دے موقع تے خریداری ودی کریندی ہے۔ ݙیہدے ہیں کہ ساکوں جاہ لبھدی ہے، نہیں لبھدی، ویٹ کرݨا پوسی لڳدے۔ ویسے رمضان شریف دے حوالے نال جیڑھا ہے، اڄ وزیر اعظم صاحب خطاب بھی کیتے تقریب دے وچ، انہاں آکھیا جو 20 ارب روپے جیڑھا ہے رمضان ریلیف پیکج ݙیسوں، 40 لکھ خاندانیں کوں ڈیجیٹل والٹ دے ذریعے جیڑھا ہے 5-5 ہزار روپے ݙتے ویسن۔ اے اڄ وزیر اعظم صاحب نے ہک تقریب دے وچ اعلان کیتے۔ وزیر اعظم صاحب آہدے پئن کہ لوگیں کوں لمبی قطاریں اچ نہیں کھڑا تھیوݨا چاہیدا۔ ایں ڳالھوں جیڑھا ہے ساݙی کوشش ہے کہ عوام کوں، عوام دی دہلیز دے اُتے جیڑھا ہے رعایت ملے۔ اے صورتحال جناب رش دی۔ خیر خبر ݙیہدے ہیں، رش ذرا جان چھڑا گھنوں۔ باقی مارکیٹ دے اندر دا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ فی الحال تاں اتھائیں پھسیے کھڑے ہیں دوستو۔ اڳوں ݙیہدے ہیں کہ کیا کہانی ہے، کیا صورتحال ہے، کہ رش گھٹے تاں ہی اڳوں ونڄ کے صورتحال ݙیہدے ہیں۔ اے ہے حال حویلہ دوستو، صورتحال راجدھانی دا کہ لوگیں کوں دٻڑ گسنی ہے ہک قسم دی، جیں کوں جتھاں داہ لڳدا پئے، گݙی کھڑیندا پئے۔ بظاہر جیڑھا ہے، اے صورتحال ہے۔ کوئی قطار یا جیکوں آہدن سیوک سینس، اوندی کمی نظر آندی پئی ہے۔ بھائی صاحب گݙی جیڑھا اتھیں کھڑا کے تے او چلے ڳئن۔ اے حال ہے، گݙیاں جیڑھا ہن، اے اتھیں گݙی کھڑا کے ڳئن پئے۔ ہدایت ݙیوے جوان خود جیڑھا ہے گݙی۔ اے دوستو، تہاݙے سامݨے صورتحال ہے۔ اے راجدھانی دے وچ لوگیں کوں بہرحال، اے راجدھانی دی کہاݨی تے باقی حال حویلہ تہاکوں شام کوں ݙیسوں کہ اندر مارکیٹ دے وچ کیا صورتحال ہے، اوندا حال حویلہ تہاکوں ݙیسوں۔ تے اینجھے ویلے تک میکوں ݙیسو اجازتاں۔ باقی حال حویلہ، چیزاں دے اگھ، قیمتاں، اے بعد وچ ݙیسوں۔ فی الحال تاں اے ٹریفک جیم جیڑھی ہے، ایکوں بھگتا گھنوں اساں۔ اے صورتحال ہے تہاݙے سامݨے۔ میکوں اجازت، ویندے ویندے ایہا ارداس کریساں کہ میری ویڈیو کوں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تاں یوٹیوب تے شیئر چا کرے، فیس بک تے ݙیہدے ٻیٹھو تاں فیس بک تے شیئر کر گھنے، ٹویٹر یا ایکس تے ݙیہدے ٻیٹھو تاں ایکس تے وی شیئر the option موجود ہے۔ اے سی راجدھانی دی کہاݨی۔